حليم عادل شيخ جيڪو هي بي هودا بي بنياد الزام لڳايا آهن مير شبير علي خان بجراڻي صاحب جي مٿان پوري پاڪستان کي خبر آهي ته بجاراڻي خاندان جي سياست هڪڙي روايت رهي آهي شرافت جي عوام جي خدمت ۾ انهن جو يقين رهيو آهي ۽ حليم عادل شيخ به پنهنجو ويليو وڌائڻ لاء ڇو جو بجاراڻي خاندان جي سامهون حليم عادل شيخ جو منهنجي خيال ۾ ڪو ٽڪي جو به ويليو ناهي ٽڪي جو به ويليو ناهي هو پاڻ کي بس ميڊيا تي ٿورو آڻڻ جي لاء ان قسم جون غلط ڳالهيون ڪري ٿو حليم عادل شيخ سياسي طريقي سان خانداني طريقي سان ۽ سرداري طريقي سان بجاراڻي خاندان جي اڳون ته ڪجهه به ناهي سڄي پاڪستان کي خبر آهي ۽ مير هزار خان بجراڻي صاحب ۽ مير شبير علي خان سردار مير محبوب علي خان پاڪستان جي سياست ۾ انهن جو اهم ڪردار آهي عوام جي خدمت ۾ انهن جو اهم ڪردار آهي ته منهنجي خيال ۾ ته هاڻي حليم عادل شيخ کي شرم اچڻ کپي ايتري عوام حليم عادل شيخ کي لعنتا ٿڪ به جو پيو آهي جيڪڏهن ان کي ٿورو به ذري حياء هوندو ته حليم عادل شيخ اسيمبلي ۾ مير شبير علي خان کان پنهنجي لفظ واپس ورتو ۽ معذرت ڪندو ان کان پوء ئي اسان جي سڄي سنڌ جي عوام پاڪستان جي عوام ۽ اسان شهر واسي هندو برادري ان کان پوء ئي چپ رهنداري جيستائين حليم عادل شيخ پنهنجي انهن لفظن جو واپس نه وٺندو ادر وائيز پوري پاڪستان ۾ ان احتجاج وڌايو ويندو حليم عادل توکي ٻڌائي ڇڏيون ٿا اسان تنهنجي ڪائي حيثيت ناهي تنهنجو ڀلو ائين ٿي ته تون به معافي وٺ ناهي صبح جو اٿندين به بجا منهن ۾ هوندء رات جو سمهندين به بجا منهن ۾ هوندء شرم ڪر شرم ڪر شرم ڪر.